آئی ءَ را ضرورت بوتا، زرتا سرے، ہمے گانانی سرے جال کرتا، آئی توکا فٹ کرتا۔ دگہ جاگہے کسے ضرورت بوتا، آرا کسے زرتا، سرے برز کرتا، آئی تہا مان کرتا۔ انچو بھی کدی کدی ہمے ساز یا ہمے سروز یا ہمے بینجو سالونکی گانا ءِ توکا، مطلب تو گندی ءَ آئی توار آئے گا۔ السلام علیکم مہروانیں چاروکاں، شما چارگ ءَ منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ۔ گلیں چاروکاں، مرچی ویڈیو تہا ما شما سرپدی دیں بلوچی زبان ءِ نامداریں بینجو نواز و گشندہ استاد رسول بخش فرید ءِ یک وائرل ویڈیوے سرا۔ مہروان چاروکاں، اے ویڈیو تہا استاد رسول بخش چے گوشگا ایں و چے گلہ و زاری کنگا ایں، ما شمارا شی مکمل سرپدی دیں و ویڈیو ءَ روگا چہ پیسر ما شمارا ہمے یکیں دستبندی و یکیں ریکویسٹ ءَ کناں کہ یک لائکی کنگا بے حال مبیں، پرچا کہ یک لائکی کنگا شمئے چنر و مارا باز دلبڈی رسی۔ و مہروان چاروکاں، استاد رسول بخش فرید وتی ویڈیو تہا گوشگا ایں کہ مارا کمپیوٹر ءَ باز نقصان داتا، ما اسٹوڈیو ءَ یک برے ریکارڈ کنیں، ہمے بینجو مئے بار بار استعمال بی گانا و ٹریکانی توکا۔ مہروان چاروکاں، یک حسابے بچارے گڑا استاد بالکل راست گوشگا ایں، پرچا کہ آ یک برے کہ استاد بہ بی یا کہ سروزی بہ بی یا کہ دگہ ساز والا بہ بی، آ یک برے اسٹوڈیو ءَ ریکارڈ کن، آئی یک برے حق و مزد دئیگ باں و پدا بار بار ہمے ساز نازینکانی توکا و دگہ ٹریکانی توکا استعمال بی، آئی حق و مزد ہمائی مالک ءَ را دئیگ نہ باں۔ گلیں چاروکاں، گیشترا ما شمارا ویڈیو جندا پیش داریں کہ استاد ویڈیو تہا چے گوشگا ایں، ویڈیو ءَ بچاریں۔ اگاں شما استاد رسول بخش فرید ءِ چاہنے والا ایں و دوستداروکیں، گوشداروکیں، گڑا لائک الم بکنیں و کسی ءَ کہ مئے چینل سبسکرائب نہ کتا، نوک مئے چینل ءَ چارگ ءَ، سبسکرائب الم بکنیں، پرچا کہ شما سپورٹ کنیں، ما ہمے رنگا ہمے دابا جنزان کنیں۔ ہر کجا ایں وش و وشحال باتیں، وشیاں نود شم سرا ساحل و ساچان باتاں، بداریں وتی حیال ءَ، اللہ ءِ میاریں، بیائیں چاریں استاد رسول بخش فرید ءِ ویڈیو۔ نوں ہمے سالونکی گانا ءَ کہ کسے گوشی، بابا منی شعر ریکارڈ کنگی ایں، تو اے گوشن کہ واجہ 50,000 روپی خرچ بیتیں، 60,000 روپی خرچ بیتیں، ہچ خرچ نہ بیتیں۔ درست کہ استیں ہمے کمپیوٹر توکا ایر ایں، صرف ہما مکسنگ ءِ ہزاری دئیگ بیتیں و اسٹوڈیو ءِ شفٹانی خرچ 4-5 ہزار ایں۔ تو مارا نہ ایشی ءِ پشت ءَ رائلٹی ءَ رسیتیں۔ ما یک برے جتا ہمودا ایر ایں۔ نوں تو بزور وتی ءَ را ما کاں، آ بزوری وتی ءَ را ما، اے حوالہ ءَ مئے کسے کاروبار متاثر ایں۔ ظاہر ہے مئے لاپ